سارے نام، آواز کم کرو سی جی، بالکل ایکو بالکل بند کر دو، جے کو نبی سین دا آسرا ہے نا وہ بولے۔ میں جناب پورے پاکستان یا دنیا جتھا وینا میں نہیں آدا ٹریفک دے سگنل بن ونجو، ای کرو ای کرو، جن دے دل وچ عشق مصطفیٰ ہے سرکار اپنی داد آپ کھل کھل دے۔ ساکو آسرے ہیں میٹھے مدنی دے، ساڈے حال تے کرم ہزار تھی سن، صدیق عمر عثمان علی ساڈے حامی چارے یار تھی سن، ہو سی قہر دی گرمی دی محشر اڈو جلوہ گھر سرکار تھی سن، جن دے سہرے شاکر گاندے ہیں اون دے لب حل سن بیڑے پار تھی سن۔ اور جاہلہ دے وچ مجہول پیدا ہون دے نے، گستاخ وقت فضول پیدا ہون دے نے، آکے تو بیٹھا کر عاشقاں دی محفل وچ عاشقاں وچ عاشق رسول پیدا ہون دے نے، اور کرم نال سہراب تھل ہو گئے نے، او آیا تا کھنڈر محل ہو گئے نے، اساں کملی والے دا میلاد کیتا اساڑے تا مسئلے حل ہو گئے نے۔ حافظ محمد نواز قادری صاحب نے میرے کو حکم فرمایا ہی، اور میں بہت زیادہ معذرت کیتی، لیکن جمال پور دے وچ میں گزشتہ کوئی 30 سال پہلے اتنا حاضر تھی، ہم تارے ناتھاں جناب محمد سلیم، محمد نعیم حاجی صاحب میرے بڑے مہربان ہیں، سید غلام علی شاہ صاحب، ولایت علی شاہ صاحب، سید ساجد شاہ صاحب، میں تو ایک گال دسن چاہنا، سن سو کوئی قصہ کہانی کوئی نہیں، جنگ تیار ہے، مشرکین مکہ اور حضور دے غلام آمنے سامنے آن واسطے تیار ہیں، مشرکین مکہ نے ایک اپنے جاسوس کو بھیجا، عروہ بن مسعود انہاں دا نام ہے، بعد دے وچ مسلمان تھی گئے ہم، صحابی رسول نے واسطے اساں حضرت عروہ بن مسعود آ دے ہیں۔ اچھا میں تو پہلے نہیں آدھا سبحان اللہ کو، اگر گال زور ہے تو آپ اخوا گل سی، حضرت عروہ بن مسعود ترے جاڑے آئے اور اندازہ لیندے رہ گئے کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامہ کول کتنا سامان ہے، جنگ دی کتنی تیاری ہے، کتنا راشن ہے، کتنے تلواریں ہیں، کتنے نیزے ہیں، کتنے تیر ہیں، کتنے گھوڑے ہیں اور کتنے اٹھے۔ ترے جڑے بعد جنا گئے تو انہاں پوچھنا تا ہی جو انہاں جاسوس بانتے آئے ہن، ہاں سی کیا ڈٹھے وے، سارے نال لڑ سکدن یا نہیں لڑ سکدے، حوصلہ ہے یا کوئی نہ، اساں انہاں دا خون وہا سکسوں یا کوئی نہ وہا سکسوں، اساں انہاں دے نبی دا خون نعوذ باللہ وہا سکسوں یا کوئی نہ وہا سکسوں۔ حضرت عروہ بن مسعود نے جڑی گال کیتی وہ میں تاری پیش کرنا، انہاں آکھیا ظالمو تم اس شخصیت کے خون بہانے کی بات کرتے ہو جس کے وضو کا پانی اس کے غلام زمین پر نہیں آنے دیتے۔ حضرت طلحہ کو حضور نے قے مبارک تھئی، قے مبارک الٹی حضرت طلحہ کو ڈتو نے کہ ونجتے ہیں کوئی زمین وچ کہیں جا، کوئی نالے وچ کہیں جا، کوئی پاک جات رکھو، وہ تھوڑی دیر بعد ول گئے اور منہ صاف کرنے گئے، حضور نے پوچھا کیا کیتے وے، کتنا سٹے وے، انہاں کہ یا رسول اللہ سٹن والی شے کو سٹی دے سرکار میں پی گئے، میرے سرکار نے فرمایا طلحہ تم نے میری قے پی ہے، ساری عمر پیٹ میں درد نہیں ہوگا، جنت میں تمہارا محل بن گیا۔ اور جڑے حضور وضو فرمینے ہن تو صحابہ کرام تلے ہاتھ چکرینے ہن، اور جڑا وضو دا بینی شریف دا پانی، لعاب دا پانی، حفظ لعاب دا پانی جڑا حضور دے چہرے کنو اور نک مبارک ان تھی تیان دائی، وہ ہتھا دے گھننے ہن، منہ تے مال گھننے ہن، اور جڑا بندہ باد چاند آئی وہ آدھائی یار حضور دا تبرک تک مل گیا، میں کو دیر تھی گئے میں نال ہاتھ تمیلا چاہیے، ہاتھ میں منہ نال لاما چاہیے۔ اگر تو سنن والے بہت، میں ایک گل سنا چاہنا، حضور کریم روح الرحیم علیہ تحیت و تسلیمات دے غلام سیدنا صدیق اکبر دا سید احمد رضا شاہ صاحب ذکر کرنے پہ ہن، او نانگ جڑا ہائی 1200 سال پہلے آیا، ہوں حوالے نال جلے حضور نے ہجرت فرمائی تو آنے جو حجاج کرام حسین موتمرین حسین، موتمرین آدم جڑے عمرہ کر رہے ہیں ان دی جمع ہے، موتمرین حسین انہاں ڈٹھا ہو سی غار سور اور غار ہیرا ڈٹھا ہو سی، غار سور ہے 5400 فٹ بلند، اج تے آسانی ہیں ہوں والے کیا عالم ہو سی جلے سیدنا صدیق اکبر سرکار کو مونڈے دے چڑھے نے انچا سرکار دے کئی ویلے پچھو تھی وینے ان کئی ویلے سامنے آ وینے ان متے دشمن آ ونجے، جلے
غار آئی تو آپ نے وانتے غار کو صاف کیتا، غار کو مکمل اپنے کپڑے نال پھاڑ پھاڑ کے صاف کیتو نے، اور وان جلے غار صاف تھی گئی تو حضور دی بارگاہ وچ عرض کیتو نے، یا رسول اللہ اندر تشریف گھن جلو۔ سرکار جلے اندر تشریف گھن گئے تو سرکار نے قاری ملازم صاحب اپنا سر اقدس حضور سیدنا صدیق اکبر دے زانو مبارک تے رکھ دیتا، سر رکھتے ارمان فرماون لگے۔ سوچی صاحب سنو، آرام فرماون لگے، اجن سرکار نے سر رکھا ہی تو سیدنا صدیق اکبر ترہے جو لگی کھڑی آئی، پند جو پہاڑ دہائی، صفائی جو کیتی آنے، محنت جو کیتی آنے، جہاڑے جو شدید گرمی دیان، اکھے انہیں یا رسول اللہ ترہے لگیے۔ سرکار آکھے نا صدیق بادشاہ بندے ہوئے، غار کو تو آپ صاف کیتے ہوئے، کہیں جا پانی کو خمرہ کو گھڑا کو مٹکا کو دریا کو سمندر کو نہر کوئی کھالا کوئی پانی ہے، غار کو تو آپ صاف کیتے ہوئے، پانی بھی تھوڑے وہاں۔ انہاں کہا یا رسول اللہ ترے لگیے، سرکار نے کہا اذهب الى صدر الغار فشرب، ونجو غار دے ادھ چ پانی پی لو۔ اور جڑے ویلے حضور نے اے آکھیا، اللہ آکھیا جبریل سدرہ تے بیٹھا دے تھا بیٹھی، میرے محبوب دی زبان وچ نکل گیا ونج، غار سور دا کنیکشن حوض کوثر دے نال ملا گیا۔ جلے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پانی پیتے آئے تو آپ نے پوچھا، سرکار نے تبسم ہی فرمایا، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام۔ سرکار نے پوچھا صدیق پانی کی نہیں آئی، آپ نے آخر سے اتنا ٹھڈا اتنا میٹھا حاج صاحب، اتنا صحت مند پانی، اتنا خوشبو والا، اتنا ذائقے والا پانی دنیا کدے نہیں ڈٹھا۔ انہیں آخر صدیق کی نے دیکھو، تھوڑے واسطے حوض کوثر تو منگایا ہے۔ ایک بھائی گال کرن چاہنا ول، اگر تو آپ کو گال میری کو پسند ہو تو آپ آکسوں میں کر دے سا، نہ تو بعد میں صرف اعلانات کرے سا، جس واسطے میں حافظ نواز قادری صاحب نے مہربانی فرمائی، انہیں بڑا اصرار کیتا اور میں حاضر تھی ہوں، اور میرے کو تھوڑی تاخیر بھی تھی گئی چونکہ ریڈیو اسٹیشن تو پروگرام دے بعد میں نکلیا، رستے دے وچ ادھا گھنٹہ ٹریفک بلا کے جائی۔ انہوں نے سیدنا حضرت ادریس و علی نبینا علیہ السلام دا ذکر کیتے، میں آپ کو سیدنا عزیر و علی نبینا علیہ السلام کا ایک مختصر ترین واقعہ سناتا ہوں، سنیں گے؟ سیدنا عزیر والا نبینا اللہ دے پاک پیغمبر ہیں، گھرو باہر نکلے سفر تے، کہیں سفر تے ویندے پین، ہن دیکھو جیڑا بندہ سفر تے ویندے او سواری دا انتظام ہی کریں دے، اپنے کھانے پیون دا انتظام ہی کریں دے، گال کو سنو اور ول بلے۔ سیدنا عزیر علیہ السلام چلے، اپنی روٹی رومال وچ بدھیو نے، کندورے وچ رومال وچ، اپنے جڑا سواری آئی گڈھا اندھا گھا لڈیو نے، اتے اندھے آتھر شاتھر پتیو نے اور ٹور پہ۔ کچھ سفر دے بعد اللہ کیا، بڑی توجہ بڑی توجہ، میں ہمیشہ کہا کرتا ہوں کہ یہ فیصلہ تمہارے انہیں کہا کرتا ہوں کہ سن لو، تمہارے اور ہمارے جنازے کیا کریں گے، کون حق پہ تھا اور کون نہ حق پہ تھا۔ ایک جنازے نے راولپنڈی میں فیصلہ کر دیا، ممتاز قادری کے جنازے نے، کہ کون حق پہ اور کون سچ پہ ہے۔ سیدنا عزیر والا نبی علیہ السلام چل دے وینن، اللہ دا حکم آ گیا، میرے پیارے محبوب نبی بس زمین تے لیٹ ونجو، تاری زندگی دا آخری سا آ گئے، زمین تے لیٹ گئے، روح قبض تھی گئی۔ اب سب اور توجہ کرو، روح قبض تھی گئی، 100 سال تائیں زمین تے لیٹے پہ رہے۔ اللہ نے آکھیا کویلیو مکوڑیو مکھو مکھیو، زلزلے کو آکھیا، طوفانوں کو آکھیا، دریاواں کو آکھیا، خبردار میرے محبوب دا جسم ایندے کول پرے پرے لگا ہے۔ اور ہن میرے کول دیکھ سو، 100 سال بعد اللہ نے آکھیا محبوب اٹھی کھڑے تھی، وہ تو آکو دوجی زندگی دے رہی تھی، حضرت عزیر ایویں کپڑے چھنڈک تے اٹھی کھڑے تھے، ڈٹھا تا کھوتا مریا پیا ہے، پتہ لگیا مردے کھوتے رہنے، اللہ دے محبوب ہمیشہ زندہ رہنے۔ اور اے جڑے ساکو ڈرے نے نہ، آخری گال ہے، ساکو ڈرے نے نہ کہ تاری قبر وچ نانگ آسن وٹھوئے آسن، قبر وچ بدبودار ہوائیں چل سن، بھائی ان کی قبر میں آئیں گے، ہماری قبر میں تو محمد مصطفیٰ تشریف لائیں گے۔ اور جلے قبر دے وچ آسن نہ خواجہ محمد یار فریدی آدن، میرے کو سوال پوچھن من ربو کو میں جواب دے سا ربی اللہ، دوجے سوال پوچھن ماں دینوں کو میں جواب دے سا دینی الاسلام، تریجے سوال پوچھن ماں کنت تقول فی حق حضرت جل محمد، اے نورانی شکل جن دی تو قبر زیارت کرنے پہ دنیا چ ان بارے کیا گمان کرنا ہوئے۔
ہی واسطے آلہ حضرت نے آکے آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا اور نعمتیں بانٹتا جسم تو ذیشان گیا, ساتھی منشی رحمت کا قلم دان گیا. وہ دن میں سرکار کو ایک سوال میں کچھ سوالوں دے جواب دے ہوش رہا سن, میں کھڑا تھی ویسا ایویں ہاتھ چبدے سا, اور ہاتھ کون بدے نے, حافظ نواز صاحب بدے, نواز قادری صاحب, قاری ملازم صاحب, نذیر سوچی صاحب, حاجی صاحب بدے, کیڑے ویلے بدے, مصطفیٰ جان رحمت پہ لاکھ سلام. وہ دن میں ہاتھ بدے سا سرکار دے چہرے کو ایک سا اکثر نبی سے تیرے منہ دکھاون تو صدقے, خدا سے محمد بڑاون تو صدقے, تیرے میم دے بر کے پاون تو صدقے, عہد ہو کے احمد صداون تو صدقے, اور شب معراج عرشا ہوتے من سہایو, تیرے نینا دے بار چاون تو صدقے, اے بلبل تیرا نات خواہ ہے قدیمی اندی نات گاون علاون تو صدقے. حضرت گرامی میں چونکہ نقابت واسطے آیا میتا, چونکہ میں پورے ملک چ خطاب کرے نا مساجد چ بیان ہونے, میں ہی واسطے دو چار جملے اپنی بخشش دے واسطے اور اللہ دی بارگاہ وچ پیش کر دیتے. قاری ملازم حسین صاحب فخر القراہن نجم القراہن جڑے ویلے اللہ رب العزت دے مقدس دے بابرکت کلام دی تلاوت کرین تے لگدا ایویں ہے کہ جڑا قرآن نازل تھیندا ہوسی تے ہوں ویلے وی ایہو جی آواز ہوندی ہوسی. سارا قرآن میں تو کوئی ایک شعر سنیا نا, سن گی سو. اچھا میں پتہ تاری ساری کوئی دوستی نہیں بڑھ دے پی, کوئی سونوں کوئی محبت نہیں بڑھ دے پی, شعر سنو. سارا قرآن تیرا رنگے بیان لگتا ہے, میں اس کا قاری ہوں کہ یہ تیری زبان لگتا ہے, اور جب بنا سر سوئے افلاک نظر اٹھتی ہے چاند مجھ کو تیری ایڑی کا نشان لگتا ہے. اور ایک شیر, نہ بخت اپنے غریب سمجھی, میرے بھائی جائیں سبزی والے نے محفل سجائیے, اللہ کو تر و تازہ رکھے ہمیشہ, اللہ کو شاد تے آباد رکھے, اللہ سی اپنے محبوب دے صدقوں دے کاروبار برکت عطا فرماوے, اور تسا سارے جڑے ایوے نا میک پتہ ہے کیڑی تانگ تے ایوے, سرکار دی زیارت دی تانگ تے ایوے, سرکار دی محبت دی تانگ تے ایوے, تو آپ کو پتہ ہے جو اتھو کچھ گھنتے ہوئے سبحانی طور تے. نہ بخت اپنے غریب سمجھیں ہمیشہ چنگے نصیب سمجھیں, جڑا وی مشکل کوئی آوی لالا نبی کو اپنے قریب سمجھیں.